لومي ملتي ميديا كما أي تتصنيسو كما كتمسريتو ميدياس تزتك مالونا عير ساعات نديو تهافتي ما أنا يتهزب نديو نهزب زاجل ميديا أيو تسوي زجبر اللمو حد وجن الشارخة وين حد وجن عدالي خاز خون نجاريو تجراين حزب تجراين ربحهم كرجاجس لزخلو عود حدا ناي ميديا كوميونيكيشن صراحتي بزمن صار كره خلوا بتجراي مستم كالوت أبي تبقى زلوا مسناي تجراي إنترست وين مسناي تجراي ربح زدافو حيلتات زلوا من ميديا تبصح نذكر خلوا ميديا أبي تجراي حصلت ميديا له ويكبصحو وي جورئية والحركين كاسر عارفين نسلا زي الأرين والسحيجنا يسأني هنا وشنا تبلع على يسأنيهم بزح نجارسو ونسلا استوسخو قدمي لنا صريحنا علم تنخون نرنا وزكاب صريحنا تنخون نرنا زخنا تعزي كله مجات أمنا بزل نجارون سلام تعنا هبلي كوراتن كورانن زي لومي ملتي ميديا نقع نحدش عمد كل تشحن 10 عامة مرات أبصحكم لومي ملتي ميديا أب ميديا إندستري نايوعل إجام كوفي دمس حزب نخون زتتعاشى ولك ميديا لومي ملتي ميديا بفلاي دما أب تجراي ناي ولك ميديا تات بوزحات زي مهلا وانت تحيزم دمس حزب تجراي نمخان زتتعاشى ناي ولك ميديا خوين اللون لوم ملتي ميديا كمي تتعايشون كمي كتمسريتون بنمن تتعايشو زولون قبل أختو بفلاي دما رأيون علامون انتاي يمثل نزول قلت ان مقبار نهزبي مسرتي ويدما متعايشتي لومي ملتي ميديا او زي اب ستوديو تراخيبنا لنا وساخم تصنح هايلا مريم قبريوتي دقيمنا نقع نحدش عامت كلتشحن 17 عامة مرات بسلام أو صحكم نابلنا ناب زرزر تحستونا ويدما مدمنا كن شاقرينا نقع دحان وصاهم نقع دما نحدش عامت كلتشحن 17 عامة مرات بسلام أو صحكم صبوا مو هايلو معنتي زاتنا زخون كما يتتعيشوا لومي ملتي ميديا زبلي خون مو فلما بعلهم نتملكتنا بمل لايك نجمر مالتي قبل قرقص أورها يبهل نبار غازيتيا أنا واحد زي غازيتيا أب إثيوبيا راديو بزحت برنامجات صراحة سلزنوركم بزحت يسبب بدمس خلال إني يزول أمنة لني دحري ناي غازيتيا نتيوت كافت ميديا بزح زي رعاكو أو برودكاست باسلتان أب ميديا لايسنسن كأو حليف دمها أب كوميونيكيشن ودمها ركب حزب خوينون الناس راح كل يرى خسابته لوط زمت مالتي دحر اللوطي أبناء والكسر حتى ناس راح ونيره دحر مسم حواتي نجنا صراخينا أب صراحة ميديا عدنا تركب اللغنات انتاي يمثل زول خنا وقع دحر نوع مسألة زجاجة دمها انتاينا جن سمويا ميديا إنا جن بتم موياسوس نهزبنا نعدنا نتاجرنا بزول الحساب أفت ميديا عندنا حوارا زخون مرة مستفترنا مو بحرين نسل فلون هزبنا قلقلون من قدي زي نفتر كاوزويل ما بقسي ترعلنا دحريو بحد خنا أصنعنا ناوز بايت هذه بس إحنا هايلايت هذا سيب بحال قدميلو حيل أير إثيوبيا يسرح نيره كاو مسوصاهو ناب ناي ميديان ناب كينات بنكابي أديه بسرح صانيه أبزناي كوبي رايت إندستري كابي صانيه دحرت لو تجن أو ناي بعلي تكال أتي ناي بعلي قاوي منيره مسمح هستي تقولنا تات كسرحي كالن إيرا كوميونيكيشنز بحال تكال مسريته زمننا طبب زل مسيهت أو إنترتينمنت أو محبراو قداينا أو إيكونومياوي قداوش بوليتيكاو قداوش زدهب ميديا نيرني مسيهت نيرني أبناي إيفنتم أبناي ماساق أسرحتون نسرح وصانيه توسنا جزية كنت قناتات زسرح سلا زي نارة قدي فيو صانيه هذه أبتو ميديا نوح جزية صرح صانحو استمهارو عاوم زلهم حواتي كوينا لومي مالتي ميديا لومي تبي مسريتنا لنا مالتي ما نقبر سلاسي البحل كاب كلتشحن سلستان عامة مرات جميلو أبتكار برس إثيوبيا بغازيتنا تمهاسل سرحتي سرح نيرا
قاتلهم زلوا عمتاتون أب ميديا أب حزب ركب صراحتي أب كوميونيكيشن أب ترجم كالوتون صراحتي كسر أنا عيب بزح عمتات أب ميديا هي ثانيها دحري قدمي خلت عمت كاب جميرو نظام حواتي كوينا بفلاي بتقرأي زلوا ناي ميديا كفتت ناي ولك ميديا كفتت ወይ ድማ ገለልተኛ ዝኾነ ነፃ ዝኾነ ሚድያ ሕፅረት ይርአ ስለ ዘሎ እሱ ጥራሕ ዘይኮነስ ትግራይን ህዝቢ ትግራይን ረብሓኦም ከረጋግፅሉ ዝኽእሉ ዓውዲ ሓደ ናይ ሚድያን ኮሚኒኬሽን ስራሕቲ እዩ በዚ መንፅር ክረአ ከሎ ኣብ ትግራይ ምስቶም ካልኦት ኣብ ኢትዮጵያ ዘለው ምስ ናይ ትግራይ ኢንተረስት ወይ ምስ ናይ ትግራይ ረብሓ ዝዳፍኡ ሓይልታት ዘሎም ናይ ሚድያ ተበፃሕነት ክረአ ከሎ ሚድያ ኣብ ትግራይ ሕፅረት ሚድያ ኣሎ سو زوجة تزراريبنا حزب خجل زخيل دمس حزب خون زخيل حدا ميدا تن مصر زبيلنا لما خخرت إحنا تخونات تعطي يسرح النيرو تزحل في عمتات زنورة مسفلت تخوناتنا تغير مسكرة تو ناي سلام علوم كابز فرن جميرنا جن زميديا نمسرات مقصاص جميرنا بزحلش عمل ما نا تلوارا ونتمسك أجرنا لاب لومي ملتي ميديا انتهينت مسارتها قدم مئتاونا حدش عامت خلتشن 10 عامت مرت تقبلنا لنا كلتشن 10 سنين لنا مالتي كلتشن 10 كما يحالفوا زول نجر حصر زباله مبرتي تنهض صبوي مثلا هذه قريبه خجمر نملا حزب تግራይ نملا حزب ኢትዮጵያ እውን እንኳን ካብ ዘበነ ዮሐንስ ናብ ዘበነ ማቴዎስ ወይ ድማ ካብ 2016 ናብ 2017 بسلام بتاعنا دحنناتكم تحلين قعس ساجركم قعس ساجرنا حدش عامت ناي سلام ناي فقري بوزيتنا ناو نخرع له زمان نخون نمنا نعيلها 2016 بعيني حزب انترينا خوينا حزبنا ون بركت زبالو حلاف زلاف زنورم قال تعات زحلفه عامتيهم مالك قال بركز بالو ناي بوليتيكا هالكتات تسترعي و عامتي نيرو كاو حليفو دماغا دحرتناي سلام سمعنت نعسيبهم كفتروا زقبؤهم زنورو امو قدامنا تواهبوهم كعمامو زنورو صراحتي استدانا قويلو روح حزبي بأوانو زي ترقاقص قالو عامتي نيرو مالي قال زي بوزح ملكو خرأي خيلين عامنت نعامتات كام ربتهم كاو قزؤهم كام معمو ويكافت معمو قزؤهم تفنقلهم فقدو شرع دنكوان فقدو أبيات تمرتي تعاقيهم زنورو تقارو ناب قزؤهم تليلهم زمولا سلو ناورهم زنابيلو ولدن كم تنور بزعبات صباح بروح تسفى زوجوا ناورهم بزقباء قمر حوز خيلوا ونتات كفتر زقبوا زنابرة زيجن زي كونلو عامتي نيرو مال قال السوت نور كونتات قريفنا دمخا ناوناي وعلتنا مويا خنا مصنت لنا بعود ميديا كاو بلكا لحقا وي أصار مدرباي زمثل حسابات وزيوس بسل زباله نهزب خجلجل زخيل وانا يجبط كنتات انتاي يمسلوا له ختنتن زخيل تمزركوا حبريتاتاتون نربح حزبي كونوا بزخيلوا ملكعو كقرب زخيل ميديا بحسرت بقفع ترى يمالك قال أوزي زخيل كلخو تنكسر حز اللي بقولك يخون بحال صراحة اللي صراحة ميدياتات مولو بمولو شافلي قرب دليكم كون ويكون دليكم كون جن تزخون زلون تدليت حزبن ننوين سلا زخونه تخام ميديا تسبي زقبرلو عينت كوين كازي مركب
ብገፊሕ ይረአ ስለ ዘሎ በዚ መዳይ እዚ እውን ክፍተት ተረኣየሉ ገለገሊአን ስወራ ናይ ንእከለ ክበሃል ናብ ዝኽእል ብርኪ ናብ ዝወረደ ዓይነት ኣካይዳ ዝኸዳሉ ንእከለ ምባል እኳ ኣድላይ እንተዘይኮነ ገለገሊኦም ድማ ከዓ ናይ ሓደ ወገን ጣቕዒት ከጣቕዑ ዝደልዩ ዓይነት ነገር እውን ዝረአየሉ ኩነታት ሚድያ ብባህሪኡ እሱ ኣይኮነን ትእቲክሱ ሚድያስ ትዝጥቀማሉ ናይ ኣየር ሰዓት እንድዩ ተሃፍቲ ድማ ከዓ ናይቲ ህዝቢ እንድዩ ንህዝቢ ዘገልግል ሚድያ እዩ ትፅቢት ዝግበረሉ እሞ ናብ ሓደ ወገን ኣሻሪኻ ወይ ናብ ሓደ ወገን ኣዳሊኻ ዝኸውን ነገር የብሉን ህዝቢ ከም ህዝቢ ማእኸልካ ጌርካ ዝግበር ነገር ኣብ ምንታይ በፅሕ ክትብል ተለኻ ግን ብዙሕ ዘይጠንከረሉ ዘይደንድነሉ ኩነታት እዩ ዘሎ እሞ 2016 ብከምዚ ዓይነት መልክዑ እየ ክገልፆ ዝደሊ 2016 ብቻ ዘይኮነስ ከም ተጋሩ ካብ 2008 ንድሓር ብዙሕ ፈተናታት ናገጠሙና እዮም መፅኦም ኢለ ዝሓስብ ድሕርቲ ዝሓለፈ መሪር ጦርነት ወይ ኩናት ቅድሚኡ ዝነበረ ኩነታት ንተጋሩ ብዙሕ ምቸት ኣይነበሮን ምቸት ኣይሃበናን ዓድና እያ ሃገርና እያ ኢሎም ኣብ ዝተፈላለዩ ቦታታት ዝነብሩ ተጋሩ ብዙሕ ነገራት ናገጠሞም ፀኒሑ እዩ ንውሕ ዝበለ ን7-8 ዓመታት ኣካባቢ ብፅቡቅ ኩነታት ከም ዘይነበርና ይስምዐኒ እዩ 2016 ብፍሉይ ክንርኢ ከለና ግን ያው እቲ ውዕል ፕሪቶርያ ተፈሪሙ ከምቱ 3 ዓመታት ዘሕለፍናዮ ዘይምዃኑ እንዳሓን ነይሩ ኢለ ይሓስብ ማለት ዳሓን ነይሩ ክብል ከለኹስ ማለት ካብቲ ሞት ካብቲ ዝኸፍአ ሞት ማለት እየ ወረርቲ ቢያንስ ካብቱ ሒዞሞ ዝነበሩ ቦታና ዝተወሰነ ለቂቖም እቲ ጦርነት ቆይሙ እቲ ኩናት ቆይሙ ንእሽታን ካብቲ ሞት ምትራፍና ከም ሓደ ፅቡቅ ወስዶ ብዙሓት ወገናትና ኣብ ዝኸፍአ መከራ ከም ዘለውን ይስምዓካ እቲ ጎሂ ተሓዘን መሬትና ብኣግባቡ የተመለሰን ግዛኣትና ብኣግባቡ የተመለሰን ግዛኣታዊ ሓድነትና የተመለሰን እዞም ዝሓለፉ 4-5 ክረምትታት ኣብ ልዕሊኦም ዝናብን ፀሓይን ቁርናት ፈራረቆም ብዙሕ ፀገም ዘሕልፉ ወገናትና እኒኦልና ብዙሕ መንእሰይና እውን ስለ ዘይተመቻቸወሉ እቲ ኩነታት ስለ ዘይተረጋገአ ተስፋ ናቆረፀ ናብ ዘይፈልጦ ዓዲ ናብ ባሕሪ ናብ ዘይፈልጦ ዓዲ ዝስደደሉ ካብታ ዝፈትዋ ትግራይ እውን ወፂኡ ዝተፈላለዩ ከባቢታት እውን ንሪኦ ኣለና ስታት ክትርኢ ብዙሕ ዓን ዘይትሕጎሰሉ ተሓዝነሉ እዩ እና ብ2016 ዝነበረ ፈተና ናብቂዑ ቅድሚኡ ዝነበረ ፈተና ናብቂዑ ን2017 ግን ዝሕሸ ዘመን ክኾነልና ሓደት ናይ ትግራይ ግዛኣትና ዝምለሰሉ ኣብ ሕሱም መከራ ዘለዎ ወገናትና እውን ናብ መረበቶም ዝምለሰሉ ተረጋጊኦም ናብሮም ዝመርሕሉ ኣብ ስደት ዘሎ ሓውና ወገንና ኩሉ ንዓድና ተመለሰ ቤተሰብ ዝሪእየሉ ሰሪሕና ነፍርየሉ ይህን ምሂን ንባሃለሉ ዘመን ክኾነልና ድማ ይምነ በተለይ ትግራዋይ ከምቱ ማለት ከምቲ ንፈልጦ ብዙሕ ተፅዕኖ ውሽጢ እዩ ዘሎ ብዙሕ ናይ ስነ ልቦና ጥቕዓት ይፍፀመሉ እዩ ኣብ ትግራይ ዘሎ ብቻ ዘይኮነስ ኣብ ካሊእ ኣካባቢ ዘሎ ትግራዋይ ብዙሕ ደስተኛ ሕጉስ ኣይኮነን ብዙሓት ነገራት ኣለዉ ዘሕልፎም ነገራት ኣለዉ ክኢልዎም ሰናይ ግዜ ሰናይ ዘመን ክሳብ ዝመፀሉ ዝፅበየሉ ኩነታት ኣለና እዞም ፀገማት እዚኣቶም ተፈቲሖም ንድሰተሉ ንሕጎሰሉ ነፍርየሉ ይህንሚን ንባሃለሉ ንከባበረሉ ዘመን ክኾነልና ይምነ 2016 ብዝምልከት ብፍላይ ከም ትግራይን ከም ህዝቢ ትግራይ ክትርኢ ከለኻ ካብቶም ዝነበሩ ፀገማት ተወሳኺ ፀገም እውን ዝተረኣየሉ ማለት እዩ ተወሳኺ ፀገም እንታይ እዩ እቶም መብዛሕትኦም ፀገማት ዝነበሩ ምስቲ ናይ መሪር ኩናት ሓዊሱ ናይ ተፈናቐልቲ ተመዛበልቲ ናብ መነበቶም ዘይምምላስ ሰላም ናይ ፕሪቶርያ ውዕል ብዝግባእ ተተግቢሩ ስሩዕ ናብራ ዘይምምስራት ሓደ ነገር ኮይኑ ብተወሳኺ ድማ ካብቲ ደጋዊ ፀገማት ብተወሳኺ ኣብ መሪሕነት ዘጋጠመ ወይ ከዓ ውሽጣዊ ሓድነት ዝፈታተኑ ፀገማት ተወሳኺ ፀገም ነይሩ ምባል ይከኣል ዝተወሰኑ ፅቡቃት ነገራት ምዕባላታት ከዋላ እንተሃለዉ እቲ ናይ ፕሪቶርያ ውዕል ስምምዕ ስዒቡ
ግን ህዝብ ዘሻቀሉ ትፍሊ ተሪኦ ዝነበረ 2016 ዓመተ ምህረት ኣብ መንጎ መሪሕነት ኣብ ዘጋጠመን እዚ እንደገና ከይዱ ናብ ሓድነት ህዝቢ ከይዘርግ ስጋታት ንሻቀሉት ዝፈጠረ ዝነበረ እዚ ፍሊ ተሪኦ ምባል ይከኣል ሶ 2017 ዓመተ ምህረት ቶም ውሽጣዊ ፀገማት ተፈቲሖም ደጋዊ ፀገማት እንደገና ብሕብረትን ብሓድነትን ንፈትሕሉ ዓመት ገብራልና እምነ ተስፋ መገብር ማለት እዩ ጽቡቕ ሞ 2016 ብፍላይ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝነበረ ኩነታት ከም ተጋሩ እውን ዝነበረና ኩነታት ገሊጽኩም ኣለኹም ብፍላይ ምስ ሎሚ መልቲሚድያ ክነተሓሕዞ ከለና ድማ ሎሚ መልቲሚድያ ጋህዲ ዝኾነሉ ዓመት ይብልና ሙሳድ ንኽእል ሞ ሎሚ መልቲሚድያ ከመይ እዩ ተጸኒሱ ከመይ ከተመስሪቱ ዝብል ነገር ሕፅር ኣቢልና ተንርኢ ጽቡቕ ይመስለኒ ጽቡቕ ቅድም ኢልና ክንገልጾ ከም ዝፈተናዮ ተኣውራ መበገስ ሓሳብ ትዝነበርናሉ ባይታ እዩ ኩላትና ኣብ ስራሕቲ ሚድያ ኣብ ጋዜጠኝነት ስራሕ ሓሊፍና ኢና ሰለስቴና ምባል ይከኣል ስለዚ ኣብ ኣገዳስነትን ኣድላይነትን ሚድያ ዳርጋ ሓበራዊ ዝኾነ ስምዒት ኣለና እምነት እውን ኣለና ኣብ ልዕሊ እቲ ኣብ ልዕሊ ዝበፅሐ ግፍዒ እቲ ኩናት ዝወለዶ ማለት እዩ ንዕኡ ክንርኢ ከለና እዚ ህዝቢ ዓለም ይፈልጦ ዶ ይፈልጦን ኩላትና እኹል ዝኾነ ሓበሬታ ኣለና ዶ የብልናን ኣብ ክልልና ኣብ ህዝብና ዝበፅሕ ዘሎ በደልታ እዩ ዝመስል እንተነኣሰ ህዝቢ ዝርከበሉ ኩነታት ነቲ ካልእ ብጎኑ ዘለዎ ኣብ ምፍላጥ ዝነበረ ክፍተት ክንዕዘብ ክኢልና ገለገሊኡ ዳርጋ መብዛሕትኡ እውን ምባል ይከኣል ብጭፍን ደገ ሃሰስ ብናይ ደንበ ተሓሳስባ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ እዚ ዘይበሃል ፅልእ ነይርዎ ንምንታይ ከም ዝፀለጎ እንተጠየቅካዮ ግን ብዙሕ ክግለጽ ዝኽእል ኣሰር የብሉን ሰው ንምንታይ እዩ ዳኣ ስኢልካ ጭፍን ፅልእካ ምንታይ ተስዩ ዝብል ነገር ይሕመካ እዩ ዘይፈለጥካዮ ይትጸልእን እንተፈሊጥካዮ ድማ ከዓ ምናልባሽ ብሓንሳብ ትነብረሉ መንገዲ ግን ምፍጣር ይከኣል እዩ ስለዚ ናይ ሚድያ ጎደሎ ብዙሕ ከስዕብ ከም ዝኽእል ብዙሕ ክፍተት ክፈጠር ከም ዝኽእል ክንዕዘብ ክኢልና በቲ ዘርፍሱ በቲ መዳይሱ ብርክት ዝበላ ሚድያ ዘለዎም ወላ መጎራብትና በል ካልኦት በል ድማ ከዓ እንታይ ረብሓ ይረኽቡ ኣለዎ ንቑኑዕ ይኹን ንቑኑዕ ዘይኮነ ይኹን ተን ሚድያ እንታይ ከሕልፋ ከም ዝኽእላ ህዝቢ ክንደይ ከሰልፋ ከም ዝኽእላ ርኢናዮ ስለዚ ኣብ ከባቢና ዝነበረ ናይ ሚድያ ሕፅረት ኣብቲ ውሽጢ ህዝቢ ክሰርቕ ዝግብኦ ሓሳባት ኣብ ምስራጥ ዝነበረ ክፍተት ብምንታይ ክምዳእ ኣለዎ ዝብል ነገር ክንርኢ ከለና ሚድያ ክህሉ ኣለዎ ሚድያ እንተልዩ ኮይኑ እንተነኣሰ ዕለታዊ መነባብርኡ እኳ ዝሕገዘሉ መንገዲ ምፍጣር ይከኣል እዩ ምስ ከባቢኡ ዝሳነዩ ፍልጠት ክትሕልፍ ይከኣል እዩ ምስ ዓለማዊ ነባራዊ ኩነታት ምፍላጥ ይከኣል እዩ እዚ እንተጎዲሉ ድማ ከዓ ዳርጋ ኣብ ደሴት ከም ምንባር እዩ ዝብል እምነት ናይ ኩላትና ኮይኑ ብፍላይ እቲ ዝነበረ ከይዲ እቲ ዝነበረ ለውጢ እቲ ዝነበረ ኩናት ብምሉእ እንተሪኢኻዮ ህዝቢ ትግራይስ ዳርጋ ካብ ዓለም ተፈልየ ነይሩ ምባል ይከኣል እዩ ስለዚ ከምዚ ኢሉ ተፈለየ ሕብረተሰብ ድማ ከዓ ሃለዋቱ ይፍለጥን መነባብሩ ይፍለጥን ኣብ ምንታይ ኩነታት ከም ዘሎ ክፍለጥ ኣይከኣልን ስለዚ ተዓቢጥካ ዳርጋ ሙማት እዩ ማለት እዩ ካብዚ ክወፅእ ነይርዎ እቲ ህዝቢ ካብዚ ዝወፀሉ መንገዲ ክፍጠር ነይርዎ ንሕና ኣብ ቀረባ ኣለና እቲ ሞያ ንፈልጦ ኣለና እቲ ክፍተት ንሪኦ ኣለና
ካባና ዳ ካፍቲ ከምዚ ንፈልጠለና ንሪኦ ለና ዝብል ሰባት ዳ እንታይ ዳ ኢና ክነበርክት ንኽእል ብኸመይ ክንሕግዝ ንኽእል እንታይ እንተገበርና እዩ በቲ ሞያና ሕሊናና ዝፈቕዶ ነገር ንህዝቢ ክነገልግል ንኽእል ዝብል ክንማኸር ጀሚርና ማለት እዩ ኣጋጣሚ ኮይኑ ትቅድም ኢሉ ዝነበራ ኣብ ተመሳሳሊ ናይ ሚድያ ስራሕቲ ምስራሕና ክንቀራረብ ሓጊዙና እዩ ካብቲ ትግራዋይነትና ብላዕሊ እንደገና እቲ ሞያ እውን ኣብ ኢድና ስለ ዝነበረ ስለዚ ነፅንዕ ናብ ዝብል ኣቲና መጀመርያ ነፅንዕ እንታይ እዩ ክፍተት እኒአ እቲ ክፍተት ምስ ፈለና ከመይ ጌርና ክንፈትሖ ከም ንኽእል ድማ ከዓ ብፅንዓት ይፈለና ዝብል ከይድና ስለዚ ናይ ሚድያ ገዳስነት ኣብ ከባቢና ክህቦ ዝኽእሉ ኣገልግሎት ህዚ ዘይተዋሃቡ ክወሃብ ዘይከኣልሉ ምክንያት እንታይ እዩ ብምንታይ ክንሸፍኖም ንኽእል ንብል ዓሚቕ ናይ ሚድያ ዳህሳስን መፅናዕትን ኣካይድና ድሕርቲ ናብ ተግባር ምልዋጥ እዩ ነይሩ ማለት እዩ ኣብ ተግባር ንምልዋጥ ድማ ከዓ እንታይ ክንገብር ኣለና ሓደ ሓደ ግዜ ፀገም መፍትሒ በዓሉ የምፀልካ እዩ ተዓብዪ ናይ ደቂ ሰባት ክእሎ እውን እንተኽኢልካዮስ ፀገማት ንምንታይ ኣጓለፉን ዘይኮነስ እቶም ዘጓነፉ ፀገማት ናብ ረብሓኻ ምልዋጥ ምኽኣል እዩ ነይሩ ኖ ብኡ መሰረት እቲ መፅናዕቲ ተኻይዱ እቲ መፅናዕቲ ምስ ተኻየደ ድማ ከዓ ዝሓበራ ፃውዒት ዓይነት ነገር ሓቢርና እንታይ ንግበርና ዝብል ከይድና ካልኦት ኣሕዋትና እውን ክነማኽር ህዝቢ እውን ክነማኽር ንግበር እሞ ድሕሪኡ ዓቕሚ ንፍጠርና ዝብል ከይድና ስለዚ በዚ መሰረት እዚ ደረጃ ብደረጃ ኦልሞስት ዓመታት ወሲዶምና እዮም እቶም መፅናዕቲ ምስ ኮኑ እውን እንደገና ናብ ተግባር ክትኣቱ ከለካ ባዕሉ ዝጥይቆ ውረደይ ይበሎ ትኸዶም ትኩሕኩሖም ኣፍ ደገታት ኣለዉ ፍቓድ ደሊኻ ድዩ ክትምስረት ከለካ ተሓልፎም ቀደም ሰዓባት ድዮም ብዙሓት ነገራት ኣለዉ እሶም ኩሎም ኣድልዮም ማለት እዩ እሶም እውን ሓሊፍናዮም ብትዕግስቲ ደና መወዳእታ ናብ ሚድያ ምጥያሽ ዝብል ነገር መፂና እቲ ናይ መጀመርያ መልቲ ሚድያ ክኸውን ኣለዎ ንሕና ክእለትና ኣብ ሚድያ ጥራሕ ተሓፂሩ ክተርፈ ይግባአን ኣብ ብዙሕ ስራሕቲ እውን ክህልየና ስለ ዝግብኦ ሚድያና መልቲ ሚድያ ክኸውን ኣለዎ እንታይ ማለት እዩ በዓል ብዙሕ ተግባር ዝኸውን ትካል ክኸውን ኣለዎ ናብ ዝብል ከይድና ስለዚ ሎሚ መልቲ ሚድያ ተመስሪቱ ማለት እዩ ኣብዚ ዘለና ሰባት ንውሕ ዝበለ ግዜ ንራኸብ ዝነበርና መሓዙት ኢና ኣብቲ ኤርያ ሓቢርና ዝፀናሕና ሰባት ኢና ብተደጋጋሚ ንራኸብ ነዊሕ ግዜ ንራኸብ ንፋለጥ ሰባት ኢና ውሽጣዊ ባህርና እውን ጭምር ንፋለጥ ኢና ኣብ ሚድያ ዘለና ዓቕሞ ንፋለጥ ኢና ብዝተፈላለየ መንገዲ ክንራኸብ ከለና እንታይ ባህግኻ ተባሂልካ ትጠያቂኻ እንታይ ኣበይ ትሰርሕ ትደሊ እንታይ ፀገምና ገለ ትብል እሞ ኣብ ሚድያ እንተ ንሰርሕ ሚድያ እንተ ዘለወና ዝብሉ ነገራት ነዊሕ ግዜ ሓቢርና እናተነጋገርና ፀኒሕና ኢና ከምዚ ነገርኩኻ ኣብ መንግስቲ እዮም ፀኒሖም እቶም ኣሕዋተይ ቅድም ኢለ ግን ኣነ ንእሽታ ናይ ግሊ ሚድያ እውን ናብ ምጥያሽ ሞኪረ ነይረ እቲ ኩነታት ዘስራሕ ይነበረን ስለዚ ተኸጣሽ ከለኹን ምስኣቶም እናተመኻኸርኩ እየ ዝኸይድ ነይረ ማን ይሕግዘኒ ነይሩ ገረ እውን ይሕግዘኒ ነይሩ ኣብቲ ሚድያ ነይሮም ምሳይ ማለት እዩ ኣብቲ ናይ ውልቂ ሚድያ ስለዚ እዚ ደፊእና ክንከደሉ ዝብል ነገር ብዙሕ ንመሃረሉ ፀኒሕና ኢናና ኣብ ውሽጥና ዝነበረ ባህጊ እዩ ናይቲ ሚድያ ዓቕሚ እውን ብደንቢ ዝፈልጡ ሰባት እዮም ብደንቢ ንፈልጥ ሰባት ኢና ሚድያ ዘምፅኦ ለውጢ ዓብዪ እዩ ቅድም ገረ ይገልፆ ብዝነበረ መንገዲ እኳ እንተሪእናዮ ኣብቱ ዝሓለፈ መርር ኩነታት ካብቱ ብኣካል መፂኡ ዝዋግአካ ንላዕሊ እቲ ሚድያ ዝፈፀሞ ተግባር ዓብዪ እዩ ነይሩ ኣብ ልዕለናስ ብዙሕ ነገራት ይፈፂሙ እቲ ሚድያ ማለት እየ ዝተፈፀመ ክሕደት ከቢድ እዩ ነይሩና ሚድያ እዩ ምፅእዎ ኢልና ንሓስብ ቅድም ኢሉ ዘይሰራሕናሉ ኤርያ ኢልና ንሓስቦ ብሚድያ እዩ ተጋሩ ከም ተጋሩ ብዙሓት ምሁራን ኣለውና ብዙሓት ጋዜጠኛታት ኣለውና ወይ ደሞ ሰብ ሞያ ሚድያ ኣለውና ብዙሕ ታሪክ ክፅሕፉ ዝኽእሉ ብዙሕ ፅንዓታት ክሰርሑ ዝኽእሉ ግን ተዳፊኖም ዝቐርዩ ናብ ህዝቢ ዘይቐርዩ ኣድሬስ ዘይግበሩ ኣለዉ እና እዚ ከዓ እቲ ሚድያ ተጠቕምናሉ በተለይ ከም ተጋሩ ናይ ማስታወቂያ ክእላታትና ኣለውና እቲ ሚድያ እቲ ናይ ማስታወቂያ እቲ መዝናኛ ንኻሊእ ዝተዋሃበ እዩ ዝመስለና ብዙሓት ነገራትና ክወሰዱ ከለዉ ብሚድያ ኣማካይነት ክወሰዱ ከለዉ ኣይንከላኸሎምን እና እቲ ሓደ ንኣና መድሕን ወይ ግንባር ክኸውን ዝኽእል ሚድያ እዩ ዝብል ነገር ኣለና እቲ ዝጣመም ዘሎ እቲ ቁኑዕ ታሪክናስ ናጣሙ ክቅርቦ ከለዉ ክተቃንዖ ትኽእል ብሚድያ እዩ ታሪክ ንባዕሉ ታሪክ እውን ክምለስ ክኽእል ኣለዎ ሓቂ እውን ክወፅእ ክኽእል ኣለዎ እንታይ እዩ ዝጎለና ዝብል ነገር እዩ
ተነብዛ ዓድን ሪእን ዘለና ሚድያታት ብመንግስቲ ይኹና ብግል ዘለዋ ብውልቀ ዘለዋ ሚድያታት መብዛሕትአን ተጋሪኦም ኣጣሽሞ ስለ ሓቂ ማለት እዩ ዝመርሕዎን ዘደራጀውን ዝፈጠርዎን ተጋሪኦምና ያው ተሓስቦ ኢኻ ብዙሓት ጽሑፋት እውን ርኢና ብዙሓት እንትትፈልጦ ሚድያ ክበሃል ከሎ ሕዝ ናብ ዲጂታል ሚድያ ናብ ሶሻል ሚድያ ወፂሕኒዮ ብፕሪንቲንግ ሚድያ ብብሮድካስቲንግ ሚድያ እና ሕዝ ናብ ዲጂታል መፂና ነና ስለዚ በቱ ፕሪንቲንግ ዘመን እውን በቱ ዘመን ስውን ታሪኽና ካስስ ክወሰድ መራሕትና ብዘይ ኣግባብ ስሞም ክለዓል ሰብ ሃፍትና እውን ዘይኮነ ነገራት ክለዓሉ ብቻ ውፅእ ዝበለ ትግራዋይ ኩርከም ብዓለም ኣቀፍ መድረኽ ዝኣተወ ምሁር ትግራዋይ ወይ ዓቕሚ ዘለዎ ትግራዋይ እውን ዘይኮነስን ክወሃቦ ገለ ኢኻ ትርኢ ካብቱ ናይ ታሪክ ምዝባዕ ብተወሳኺስ ግለሰባት እውን ይሕለፉንና እዚ ትርኢኻ ብመፅሓፍ ብመጽሔት ብሬድዮ ብቴሌቪዥን ብኩሉ ዝተረኸበ ኣጋጣሚ ይወቃዕ ማለት እዩ ትግራዋይ ስለዚ ዋይ ቢያንስ እንኳን ብቱ ዝኸድዋቶ ቶም حالات أكل أزخد وحماق أنت زي كالناس بتقنع من قد خيرنا تو حق أو زخنا نجار نهزبنا زي نجلس زغل العقل من حلو نحن متعنا استاذ زين جورز بالنجار له سلزي بقو تلاعيلنا زي مديازي أتعشنا لنا معلتي صراحة عنا زبالة بفلاي توفتو أو كم زي عينت مس كم زي عينت فلت ما أبناء ميديا فلتتنا حلو كفت ميديا ريحو زي ملكة الزرف أتيو مش موي نحلو موي بعقباو زي تتقامه بعد ما يون ندو أرعى ونخونينا من قد مخفتون كونينا لنا ويز ميديانا خاصة ويكالي ميديا خيط أيشيو سلازي دفيرنا مجمار يدلنا أيو حبيرنا حدا خوينا نسرح نابزل نقر مسئينا توقر ريزل العقم تبيا ما نزل العقمي تتقيمنا زا ميديانا عايشنا لنا مالتي زي أخي الزدلي صبو يمانا بزوح العلم ويم من الوقت جن وصحوسة بالكام أنتن تتحاز حتى ونسل اللقنا تي كيد مسرتاون أقول لها له تاي يمثل نيرو كرمتناي مسرتها كيد مرأينا تناي ميدا رابحة بزوح حسب يجنزبي جن نعنا كم موجس خاننا جن تناي ميدا لينا حدا تناي تجراي تجراي كوناتاتن بناي ميدا خيد خم يتصليو تعينت سجن بس هو بميديا بمهلا ويبزي مهلا زبل ينخم قصوصين نعمنا تمر تجراي تسرح لهم زبال بزحت زرفتات اللو تجراي بإيكونومي سيكتر بزح زي تسرح له بتاريخ زفر بزح زي تسرح له بتوريزم سيكتر بزح زي تسرح له ميديا ون حدا كافتم أب تجراي زي تسرح لهم زبال اليوم تجراي بزح زي أبو ناي تجراي تاريخ زملكت أبو ناي تجراي ودعاون بوليتيكا ونخونات زملكت حق حيزو ويحق حيزا ويحزب تجراي حق حيزو بخالقت حق زي يكونوا قدات كشفن يرى من أمنة ناي حز العلو ناي منت حتتات ناي زبها الحتتات ويجزعتوي جزعتنا ناي جزعت حتو زبها الحتتات ناي تاريخ يقبل ناي زهالك من تقولوا زقبروا صعرتات أو توريزم ناي خالوت موكل سلطان زخونه ناي تجراي زملكتو زعباتات تجراي ميديا بزي مهلاو ويكعا بناي خالوت ميديا بزح مرات زوننا حيلتات تاريخ ناس لازم نزع ويكعا ناي تجراي تاريخ لازم نزع يو تحاسوت تحاسوت زخونه حق مسؤول خرق يخاطر وين كتقصر ممكن لخاتم لاي ميديا أنصار تجراي أنصار ربح تجراي يصير له في ميديا بس حتر خلها وزير كونه يتودم أو وش تعدل له أبدق خينهم بخالة حجرات زمول له أو وش تعدل خينهم ولا قد ما عسرت عمد ولا قد ما عسرت حمش تعمد زنور ناي من قصص بها الميدياات تناي حزيكم نور الميدياات من مزحتهم أفتو تجارو أبوليتيك أيتبع دحان جدًا يروى مزح بهالون ون تميدياات مزحتهم بزح مسناي تجراي زخيد روحة أنسباري أو كتوري تكل سو ميديا وثاني سلازي حالات أي ميديا أفتو سنة وابن بزح يسرحنا لنا أنا أمني بزح حاجات ميديا ممعال ديمقراطي قلف قرية الزعوت لنا هزب حتى نمملس قلف قرية الزعوت ناي تحتات النت قداي قلف حتى يزتنا أبعد هاد حاجات بريزيدنت تات سلطاني لوكيم بميديا
بصراحة البريزيدنت في أمريكا نبرني بريزيدنت نيكسون مرأي تخيل مستنا واترجيت زنابر سكاندل زبالوي زنابر خناتات مالتي سو ميديا بزهلو ربح خلنا تجراي زي تسرح له سيكتوريو حزبي بزح قلقالو زي رخولو تقولوا عين سلازخون إنا ميديا أنت نسرحس استوسنا دو ناي أب تاريخنا أب بوليتيكا خناتاتنا أب تسقطاتنا نسرح نخل بزولينا مثلا بزحتهم كم زقال سو كم ميديا زولو ويكع ناي كم بيت مرتات عينت أفلتت أما حبراوي سيكتور زلو سرحتي أب مسراتهم بتعمد كاميو لو حواني وزوسلو لو ملت ميديا ون مسرات عمد الفرقان كابي كقلت شحن عصرت حمشان جمر فرقي كابي جميرنا تخيلي عد كامي نيرو بزحت محل خطات ون نيرو أموداتها جن تحقق مسرح ون إنا ودينا ما أخلنا ما قلنا ودي سابان غيرنا إنا نكسر أزلنا تم قدم له قلت صوم أنا حو مس حواتيهم قلت صوم ساجمات أم مفتاح لا يزيد دمسين مخانيو الأمانة زي أكون زدان دماتي قدم لنا أنا جميرنا يتحساب زي كنتو خناتها تسقط أما قعنا ميديا متأشي كنا إنه على خاون ساجمي ناس هنا مالتي تقدم لنا حسبنا يجن هذا عن سنة خيدو نجوم الرئيلنا تدافين نص حقو داي ياو دحراسي وكاي تدافين يقرن دحر وش دقائق ميت كاين دحر فيجن اللي كا ويكوصحو وي غورئيه والدحر كون كا تدافين سلا زي يقرن نص حجنا يصني هنا وشنا تبلع على يصنيحو بزح نغراوسو سلاس توسخو قدم لنا صريحنا علم تنخون نيرنا وزكاب صريحنا تنخون نيرنا زخونات زي كله يمغاطمنا بز ነገር ውን حيزنا مالته ايه زي قمت زولو يمان عركي 2010 حمشتن أكابي جميرنا من قصة جميرنا هذه لومي مالت مليا جود كوين الله مالتي. أول لا هاي لا أفتخيد زنا رقم تعيز مثل كيدا مثلا انكفاضات وزحات كقاطم يقول اليوم حقاونته أمريكا كوني خيلي بفاينانس هناك الميديا عبية سلزي أوقات تخيل كتاي مثل نيرزل توصلنا جلس لنا ولا قريخ حلفي. سلحقي أوزي بقولنا درجة كلنا سلسلة حملنا الحسن عندنا هنا نفعنا سجمة هنيرمنا يوم بقولنا بقولك أنا سلسلة ناس أنا عنا سجمة هنيرنا خمارات كافت نصور حلو زنا ورنا استفنا قلنا هنا يمانة تفنا قليو جري تفنا قليو أنا ونا علي صار حلو زنا وركو إيريا فنا قليو من يوم تزمي اللي عاوز أجمع ناس هنا تحسب جنا اللفتوشتي زين بفاينا سجم ميديا كامت عشان خن عقت يبلاني لنا أفتناي فقاد وهواو أنت بيروقراطية أو فلت يخبيدي تاسم من معلان اختراع خبا بس حاجة أخذ غفل الله تعلمي تبل مالتي لنا تنفقد كم وصلنا ويح زودي لنا أيو سم كنا صدقكم نويح زودي لنا أيو تاني ميديا زل لي مسرتاوي زهنا أنا ميديا أحط نبلان نتو حسوا حساب جهد زجرالنا زقبل علنا ويزقرص علنا نقرأ نخنا مالك زين كاميرا مثلا نايسودي أحطون نخنا مالك زجمات نيرام ميديا خطط أشكال لها ترانسبورتيشن اللي كأيو نترانسبورت حق زان نقرأت اللي أي نقطاتهم كم جن تعمل challenging نيرو حزون جنا أي تقرفن جن هزبنا حزنا حساباتنا مصبوعات خوينهم هزب تفتيهم كن حق زينا بزول تصفى بدفرة جميرنا يلنا عنا challenging نيرو خبيتي نيرو صبوا جرّي أقول لها أفتخيل زنا رست وستنا تقلت الماء مهنياتو هذه أبز حشة درجة يوتي زلوا لومي ملتي ميديا زي كارس أنا كايدو زلنا استوديو ناي وعلو ناي لومي ملتي ميديا أيوم نقول صار لهم زلنا كاميرات ناي وعلو ناي لومي ملتي ميديا أيوم سلزع عمتات فطير الله لكن أو زي درجة زي كذا سكن بزح فتنات تحالفو خون يخلي مهنياتو ميديا متياش كبير نجار مخانا أنا أقول كان بعلم يا ميديا سلز فهمت مالك سلزي أزنا راكيد تاعي مثلا زلا نجارات كذا سلي أنا في الله أفتو ميديا لايسنس أفتو ميديا فقاد أقول سلازنا وركو عاوز عدي زلو ناي ميديا زرقحن تاي كم زمثل أفتكر عايز زلو ناي ميديا زرقحون تاي كم زمثل بزح فلتات له تميديا أفتكراي كنتم كانت أحواتنا كنتم كانت قرابتنا كنتم كانت هزبتات
بزي مخانو أو تقرأي دماغها نقاطي مزنبرة ونرينا نيرنا بتاع مقول هي نيرو زي مسرت زجبرة ما بقى سريرنا إلا عن تقول كم سجلتنا دحريو مسرت تخيل مزنعتي نافتق بارك نشجر كلنا قليل يكون هذا كلاتنا خمت عن توسوا على نصرح لهم كابز نبرو صراحتي خافت زنبرنا بوتا خافت زنبرنا ربحة خافت زنبرنا حلافنا تفنقلنا زينو على خالف فتناي ناب راحيسكا ولا رحيسكا أنا صراحة إنسكيورتي خبز حكا خلا أو صراحة تفارع كلها كفترة زخيل ناي سنربونا زغطي عبي نيرو جن أزيم كوينو تبي ميدا ظرف زنابرة خفتت قبل عليه زبي زسعبو زنابرة قولوا النت عبي سلازو خنا عندنا سمريسو يحبكها سلازي دليتي هون بينتنا زي كنقولوا نخيلنا قلنا احنا نجمر اي نخيل لنا خاطه او كنمل نجمر بزبل كم تزولنا يتو مصنعت تخايدو دحر مصنعتي ناف تغبار كتشجر كلها كم زي حزي خفيلنا حساباتنا نقلص زلنا استوديو مركب قليل يكون تو حزي حساب نلو زلنا خنقرص نخيل زن حزي نرين زلنا اي تكنولوجي وصيت نختركب قليل يكون سناي بعد فاكتور الله خافتناتنا صقم بتوسع እንደገና قرم حزي او ኢትዮጵያ ዝነበረ ሚዲያ ዝኾነ ወቁሑት ዝነበሮም ቦታ ዝነበሮም አሰራሓ ከቢድ ነይሩ ወናቱ ናይ ሚዲያ ወቁሑት ከም ካልእ ሸቐጥ ስለ ዝረአ ዝነበረ ክባር እዩ ዝፀቕጥ እዚ ኣብኡ እውን ኣምፂእዎ እዩ ማለት እዩ ስለዚ ቀሊል ኣይኮን ኣብ ልዕልቲ ኣብ ተፈላለየ ዋላ ብውልቂ ይኹን መብዛሕትእና ኣብ ናይ መንግስቲ ስራሕ ስለ ዝነበርና ኣብ ፔሮል ዝነበረ ሰብ ዓቕሚ ፈጢሩስ ጥሪት ተጥሪዩስ ናይ ሚዲያ ኣቑሑት ንክገዝእ ዓብዪ ቻለንጅ ነይሩ ብዝኾነ ውሽጥኻ ዘሎ ሕራነ ኣብ ውሽጥኻ ዘሎ ሃንቀውታ ናፍታ ትበፅሓ ነገር ክተብፅሕ እንተዳ ደሊኻ ኮይንካ እቶም ፀገማት ምሎም ዋላ ድሌቶም ይቆለሉ ፀፍሊእካዮም ተዘይሓሊፍካ ፀገም እዩ ነይሩ ስለዚ ሓሊፍናዮ እዚ ሓሊፍና ናብ ፍቓዳት ክንኣት እንተለና ካፍቲ ሽምና እዩ ዝጅምር ንምንታይ ተደልዩ ፍረ እዩ ናይ ኩሉ እዩ ስለዚ ይንህበኩም ተባሃለሉ ግዜ እውን ነይሩ ካፍቶም ኩሎም እኮ ንሕና ኢና ኣካል ናይቶም ኩሎም ኢና ስለዚ ናይ ኩላት ናትና እውን እዩ ማለት እዩ ብዝብል እንደገና ከዓ ዲቴይል ብዓሚቑ ረዲእና ግን ድሓር ትስም ረኺብና የለና ንዓና ክልተ ሰለስተ ትርጉም ኣለዎ ዝዓበየ ዝዓመቐ ድማ ምስ ህዝቢ ትግራይ ተሓሓዝ ዓብዪ ትርጉም ኣለዎ ሽም ሎሚ ዝብል ነገር ሎሚ መልቲሚድያ መልቲሚድያ ዝብል ነገር ገዲፍካ ዋላ ካፍቶም መልቲሚድያ ሎሚ ቴሌቪዥን ክንብል እንተለና ዓሚቕ ትርጉም ኣለዎ ንዓና ጥራሕ እውን ኣይኮነን ነቲ ዝበቐሉ ናይ ህዝቢ ትግራይ እውን ዓሚቕ ታሪክ ኣለዎ ድሕሪኡ ከዓ ወፂና እውን ሓሲብናዮ ዝነበርና ብፍላይ ካፍቲ ሎሚ መልቲሚድያ ሓዲኡ እቲ ሎሚ ቴሌቪዥን ስለ ዝነበረ ኣብ ሓፂር ግዜ ናብ ሳተላይት ቴሌቪዥን ክሸግር ኢና ሓሲብና ነርና ግን እሱ እውን ግዜ ተለዊጡ ካፍቲ ዝነበረና ፋይናንሳዊ ዓቕሚ ፀገምስ እንደገና ካልእ ፀገም እቲ እዋናዊ ኩነታት ዕዳጋ ዝፈጠሮ ፀገም ካብኡ እውን ዓጊቱና ስለዚ ናብ ሳተላይት ወዲያውኑ ክንሻገር ዝሓሰብናዮ መዓልቲ ክንደፍእ ገይሩና ማለት እዩ ስለዚ ሕዚ ኣብ ትሕቲ ሎሚ መልቲሚድያ ዘላ ሎሚ ቴሌቪዥን ብኦንላይን ቴሌቪዥን ትጅምረላ ማለት እዩ እዚ ትዝነበረ ዝተፈጠረ ፋይናንሳዊ ዓቕሚ ክዳፍኦ ስለ ዘይከኣለ እዩ ምስ ካልኦት ከምዚ እናተረዳዳእና ኣሕዋት እናደረብና ሰባት ብሓሳብና ብድሌትና ጥራሕ ኣይኮነን በቶም ነቕረቦም ሓሳባት በቲ ዘለና ሃንቀውታ ንህዝቢ ትግራይ ብዘለና ቆላሕታን ጠመተን እናተረድኡ ናብ ዝኸድና ቁፅሪ ግን ናይ ህዝቢ ሚድያ ክንከውን ኢና ናይ ህዝቢ ጉዳይ ክነልዕል ኢና ናይ ህዝቢ ሚድያ ክንከውንና ስለዚ ሽዑኡ ናብ ዝብፃሕ ንክንበፅሕ ዓቕሚ ይንስእንን ብዙሓት ክነሰልፍ ኢና ዝብል
ሓሳብ ሒዝና ሕዚ ናብዚ በፂሕና ኣለና እምበር ካብ ናይ ብሕጋዊ መሰረት ክነንኳሕኩሕን ዝግባአና ኣብያተ ፅሕፈት ጀሚሩ ክሳብ ተን ነዋትን ጥሪትን ክንሰርሕ ዝገበርናዮ ፃዕሪ ብዙሕ ሰብ ከዓ ሚድያ ተጣይሹ ክበሃል ከለስ ወይ መንግስቲ ዝድግፎ እዩ ወይ ድማ ደሓን ዓቕሚ ዘለዎም ሰብ ሃፍቲ ዝድግፍዎ ኢኻ ትርእሞ ፍቕሪ ኣብ መንጎ ህዝቢ ፍቕሪ ክህሉ ዝፅዕር ሚድያ ኢና ንደሊ ላፍቲ ስያሜ ንምፃእስ ሎሚ መሰረት ብሩህ ፀዋሕና እዩ ዝብል ሎሚ ኢና ንቐፃሊ ንመጻኢ እውን ብዙሕ ነገር ክንሰርሕ ዝግበአና ብዙሓት ፀገማት ኢኮኖሚያዊ ፖለቲካዊ ማሕበራዊ ትብሎም ፀገማት ኣለዉ ሕዘብ ትግራይ እዚኦም ኩሎም ንምፍታሕ ሎሚ እዩ ግዚኡ ኢልና ንኣምን ንምዝርራብ እውን ሎሚ ኢና ከይድና ክንፍትሽ ተኾይና ጉዕዞና ክንፍትሽ ተኾይና ሎሚ ኢና ክንፍትሽ ዘለና